كاين آية في كتاب الله نمر عليها في سورة الأنعام، ونقولوا هذه الآية هذه كيفاش الناس فاتت عليهم آية دي ومازالهم حايرين في رزقهم وحايرين في مشاكلهم. إذا كان عندك مشكل كاين رب أكبر من هذاك المشكل. ربي قال: وعنده مفاتح الغيب لا يعلمها إلا هو ويعلم ما في البر والبحر وما تسقط من ورقة إلا يعلمها ولا حبة في ظلمات الأرض ولا رطب ولا يابس إلا في كتاب مبين. عباك تريح راحة تامة. ويزيد يقول لك ربي: وما من دابة إلا على الله رزقها ويعلم مستقرها ومستودعها. بلا ما تشكي يعلم أمرك، ما كان له يعلم أمرك، عليم بك. اسم ارتاح، ارتاح فقط. الأمور معطلة لحكمة ماشي لعجز. تقدر حكومة كاملة تتعطل، تقول لك اصبروا علينا الشهرية هذا العام، هذا الشهر هذا راهي الميزانية من عجز تعطلت. ربي لا يعطل خيره عليك لعجز، سبحانه وتعالى عن ذلك. ربي يعطل عنك الشيء لمصلحة تخصك أنت، أنت فقط، لمصلحتك العظمى. ربي أخر عليك بعض الأشياء. لذلك نبلوكم بالشر والخير فتنة. وهذا الشيء، الآيات كي نقراوها لازم نتفاعلوا معاها، نقولوا سبحان الله. شوف ربي قال: ولا حبة في ظلمات الأرض ولا رطب ولا يابس إلا في كتاب مبين. لو كان نروحوا نشوفوا الزوبعة رملية ترفد الأطنان، آلاف الأطنان، ملايين الأطنان من الرمال، ترفدها من مكان وتروح بها مئات الكيلومترات في الصحراء وترميها. شفت الرمل هذاك؟ والله ما تطلع حبة من مكان وتروح المكان، ربي يعلم مستقرها ومستودعها. كل الحب هذاك تاع الرمل بالأطنان، يعني عدد لا نستطيع أن نحصيه، ربي يحصيه عددا. شحال كاين من حبة تاع رمل، وكل حبة منين طلعت وين رايحة تطيح. ما كانش حاجة أخرى تمشي إلا بالله سبحانه وتعالى، كل في كتاب مبين. إذن لما نعلم هذا الأمر هذا، شوف طمأنينة، تجينا طمأنينة وين؟ في القرآن نرتاحوا. يعني دروس جميلة ندوها من عند الله سبحانه وتعالى. أنت دائما تتصل مع الله، لأنه ما كاش مخلوق في الدنيا يخرج قلبه ويخرج طوعه عن طوع الله سبحانه وتعالى، ما كاش. أنت كي تفريها مع الله دنيتك مفرية بإذن الله، مفرية كاملة. ولهذا شوف، ما كاش واحد يتصل بالله إلا وربي سبحانه وتعالى لا يخيبه، يعطيه ويمنيه، وربي سبحانه وتعالى يفتح عليه الأبواب. ولكن هذا كله موجود في كلام الله، ولكن لا نتدبر كلام الله. على ذيك تعبنا، مقلقين، رانا متعوبين، رانا الدنيا حاسبينها حاجة غول كبير، هي ما كاين والو عند ربي. الدنيا تخيل احنا دايرينها مشكل كبير، وعند ربي لا تزين جناح بعوضة. تخيلها. وكان نتصلوا بالكبير احنا تسمى تولي عندنا حنايا جناح بعوضة، الدنيا ما كاين والو وتفرى بإذن الله. إذن تدبروا القرآن شفاؤكم وحل.